سماجی ترقی، تعلیمی حوالہ، انچو کہ مارا بلوچ خان جمالدینی امی سوال کنگا ہیں کہ ایشی ہلاس کنگ ءِ واسطہ چے بوت کن کہ ایشی توکا، بلوچ توکا ریفارمی بیت ہیں، اے حوالہ وتی رویہ ہیں توکا، منچیں بدیں رویہ ہستاں۔ بیرگیری رویہ بوتا، آئی سرا پہر بستا، بلے میڑ مڑکا ہم رویہ ہستیں بلوچ تا، نو یکے خلاف ہم ہستیں۔ بازیں رویہ کہ ما نوشیں بلوچ ہر مزاج، ہر رویہ شر ہیں۔ گپ ہم وہد ہم کم ہیں، تو اے حوالہ کموت کمنٹ سب دے۔ سمپل ہے، اے رویہ بائی نیچر نیتکا۔ انسان رویہ کجا چے وتی چاگردا چے، لہتیں سر بائی نیچر ہستیں، لہتیں تی ماحول ہستیں۔ ڈیولپ بوتا نا، ماحول اثر انداز باں یک دومی گوں، ظاہر ہے ماحول نیچر ہے۔ تو اے اصلا من سمجھا سر، تاں بلوچ وتی ہسٹری ءَ درست مکن۔ اچھا، ما چاکر ءِ اولاد داں گوہرام ءِ دلے بند، پہر بند ءَ۔ بلے آہانی دومی ہم فیس ءَ پیش بدار کہ آہاں چی بوتا۔ ہرچی کہ ہسٹری ءِ توکا پولیٹیکل یا دگر ہم، ادا سر، دانشورانہ بد دیانتی بوتا۔ ہست انگتا بھی۔ راست ءَ راست نہ گوشاں۔ مطلب، مئے کرا ڈرامہ، مئے کرا فلم انگا نوک جوڑ بوتا۔ مطلب، لٹریری ایکٹیویٹیز آں بچارے، پولیٹیکل، اور مستریں ذمہ داری پولیٹیکل انسٹیٹیوشن یا پارٹیز آں۔ وہدے کہ فیوڈل ہے، کہ ایک تئی لیڈر بھی، گڑا تو چے توقع دارے کہ آ اے سوسائٹی ہے، ہما بدیں عادتاں ایشاں پروش دا، بلکہ آئی سروائیول ہے سر۔ باز ٹائم ڈیولپمنٹ ہے، انفراسٹرکچر ہے، تو بچار ڈاکٹر مالک 2، 2.5 سال ءَ ماڈل سٹی جوڑ کاں تربت ءَ۔ باقی تو لڑا بگند، ہما بلوچستان وزیر اعلیٰ ٹوٹل نواب صدر بوتگاں۔ یکے تو ہلکا برو، چنچو ڈیولپمنٹ کتا۔ سر، ایشانا خوف ہے۔ فیوڈل ءَ چاہے کسے بھی، صرف ما بلوچ نہ، ہر جگہ، ہر جگہ بھی۔ اے ترقی ءَ چہ خوف ہے، تبدیلی ءَ چہ شے خوف ہے۔ اور مئے پدا مصیبت ہمیش ہے کہ ما باز ٹائم ہمے سنگتان بی ایس او گوشاں کہ ما بی ایس او ءَ انقلابی آں، در کایاں پدا ما ہما فولڈر ہوں ٹرائبل، مئے ہیرو، مئے لیڈر ہما بھی۔ ما اے رویہ دانکہ تبدیل نہ کتگاں اور پدا وتی ادبی سرکلاناں، وتی ثقافتی ایکٹیویٹیزاناں، وتی پولیٹیکل ایکٹیویٹیزاناں بحال نہ کتگاں اور اشی واسطہ توکا ورنا اور زالبول ءِ پارٹیسپیشن گیشتر نہ بوتا، اے چینج نہ بیت سر۔ باز جوان۔ اہمیں سرحالے و ما بیس تران کنیں، وہد کم ہے۔ گڈ سرا، بالاچ قادر تو لس مردم ءَ کہ مراگش چارگیں، خاص کر ہمے مئے آخری بنیاد ءَ کہ ما یکی دومی ءَ برداشت نہ کنیں یا تبدیلی ءَ پسند نہ کنیں یا ترقی ءَ ہمارا ترسی کہ دومی ہمسایگ، دومی سیاد و وارث، دومی علاقے مردم ترقی بکن، منی واسطہ اے یک بلاہیں نفسیاتی۔ آخر گڈ سرا تو چی گوشے جی؟ گڈ سر، سر منی کلوہ ہمیش انت کہ ورنایانی، نوجوانانی ہاترا کہ ما ساری ءَ تو ہما بتل گوشت، یکے مارا وتی اندرا ہمے ون مین شو ءِ کہ چیئے اے کشگی، دومی کہ من دومی کہ چینج ایں، تبدیلی ایں، ایکسپٹ کنگی ایں کہ آ دومی ہرچی بہ بی، آئی ءَ چہ من برزتر آں کہ من شرتر آں۔ اے مرچیگیں نوجوان ءِ توکا بھی تو ہست ایں۔ تو اے سائیکی مارا در کنگی ایں۔ مارا دنیا ءِ دومی قومانی، دومی راجانی حساب ءَ کہ ہما تبدیلی و دیمروی و چینجز کہ کایاں، آ مارا ایکسپٹ کنگی ایں۔ ہمانی حساب ءَ گوں روگی ایں، پرچا کہ مرچیگیں کہ دنیا استیں، ساری ءَ گوں ٹیکنالوجی ایڈوانسڈ یک ما ایرائی ءِ توکا زندگی گوازینگ ءَ ایں۔ ما پش کپگ ءِ بدلا ہما دنیا ءِ گاما گوں برویں۔ اگاں ما آئی ءِ گاما گوں مرویں، گڑا الم ما پشت کپیں۔ باز مہربانی، واجہ صاحب، بازیں سوالے جستے مئے ذہن ءَ بھی چاروکانی، بلے وہد مارا مون نہ داں۔ تئی لک منت کہ تو اتکے مئے مراگش ءَ سمبھائینت۔ باز باز مہربانی۔ بالاچ تئی مہربانی۔ باز منت وار سر۔ جی شرپ داراں، ورنانی اڑ و جنجال بواں یا مئے ایگو، اے نفسیات بھی، رویہ بواں۔ ضرور ہر قوم ءِ توکا لہتیں چاگردی حوالہ ءَ اثر اندازی بھی لہتیں بائی برتھ ہم بوت کناں، پرچہ کہ اے دوئینانی اثر انداز استاں۔ بائی نیچر ہم لہتیں رویہ ءِ توکا کمزوری بھی و لہتیں تی چاگردی ءُ قبائلی معاشرہ ءِ وجہ نندگا تی ہم باں۔ بلے ضرور نہیں کہ ما بدیں چیزے سرا پہر ببندیں۔ ہما رویہ کہ مارا نقصان و تاوان دیگا ایں یا ہما مئے دیمروی ءِ اڑاند جوڑ بوگا ایں، تو آئی ءَ ہم کشگ ءِ کوشش بکنیں۔ ہما کہ جوانیں رویہ استاں، آہاں زورگ ءِ جہدا بکنیں و تبدیلی و ترقی و دیمروی و المی۔ شرپداراں گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی مراگش ءِ کارمستر بلوچ خان جمالدینی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔